كبرات تخاتلتنا كما يتغنيو نايلو مقاشانا كبور ايتا غرنكي الملس ناك تقراي كلل بيرو ويبيت صحفة حلافيهم نايتا غرنكيل إذا عدمنا مخنيات كوناتات إثيوبيان تقراين بزل على خاء هلونا نايتا غارو نتوما بكتما قندرن أكابابيان سقمتو زنوبرو كابزر أويس اللات استبقسي متقعتي بسحوهم تقديدهم ناب سودانن بنشانغولن مودعتو خاء ناب تقراي نفسهم كدحنو نبرتهم قديفهم زتفانا قلو حبرت سبنا حبرتا خونا أيو باركس صبو صانحي تكبرلنا ما تشنعهم ايتي غرنكي الملس اقديمه عدمنا اخبركم ابز مدرخ تساتف سلازمتخا كبرت يحابلنا الى خجمري فوتو انا وين غني لك ولكم يدلي لبدايتكم من اتكاتكم من الناس اللي يقولوا نحبسي لبدايتكم بدينا غني لك لكم اوكي احنا هون بتعمي غني لنا كابنا كالي حاتتا خبزاتو مبار قلطيفنا بأوانو قدات بقطتا خاتمو اتو غرنكيل اب كل الامحاره في اللايكا اب كبابي غوندرن بحر دارن ابل علي تغارو زبصح صقمات بزملكت كتبرحلنا لو تخيل نابنت مالتي حجي استفانا قلو بيتسب نبرتهم دسانو هيوتهم دسانو ناب السودان تسددوا خاو السودان كان ناب تግራይ كم زاتو خا نسمعمو بزعبا زي زرزر ابلكات تنغرنا انت تخايل خا بقصري تتخايل قندي وصيوم هيوتهم كندي حليف وزاته الكا مدرخ اتو غرنكيل بتعمي قنيلنا يعني لي اذا قداي زي بتعني عقداتن بفلي راسن بيرا كلها من تግራይ يكتاتل زل قداي أقدمون بتنكي يكتاتل السنهاوي ويأخذ سلك إذا أقدرن كبابين زناورة جرجر سيبو زرعنا أخن زبرة بدعات ما جنرا زمرت بحركة فيلسنا أبناء سبزوت ونسأب سنة زناورة بهراء كلها من استقرار كمون فدرال من جستي بتنكي كتاتل نيرانيوم حدا في كفح زرنا خل زيرة بدعات تفسيرية يكون من نبرة ما يتجاوز زنيرة بدعات تفسير لزنيرة يخي كفح النجار لأنه تحق الخبر مستدرال من الاستدموخان من الاستدراي بس بهراوي كلها من الاستنحارة عمنا لحد حواد بمخان بتفضل تعريف البرنامج إذا كنت تفضلوا أتي أجرجر سكيل أب ناقير خيدو سفيحو كاغوندر كتناغون وصي ناو سمن جندر متوابين اون كدافع حكيلو سلطن سنفن يازغون حايلتات كابتي كفاف حزبات حزبان شجر معاقب اتي قداي كدافعو اتي قداي عزي يتعني نورا من الزخونة كسال حزي أما حاضرنا تذكيرو زي شمت ما يهز تاتقون في كخون عنهم عزيهم يمسرح منه بكل مدى بمرغل حضرتا استفلالي نايوت اي ميديا وناشعرية ميديا تنائفات بحال عريا تلفزيون ما حصت ومسال صارت تقرأي زي قورو زي كونو نقربونو وناقافرو نا تجاربو أبنائي تقرأي زمتا ترى تبديل نبولي عتك رسح عزيم ومسرحهم بتعمل جزي في زخون اسرح برقت وفنحة زرابادي وفنحة تنقلات شرحداتو والنيرانيات ስለዚህ እነዚህ ነገሮች ተገሩ አዚ በዚህ ስለሆነ እንወት ናይ ሰውየቱ እንቅጣፍ ተፈስ ታርገ ነው ኮይኑ ግን بستخدم مثلا يراو كلها من الاستمحارة بستخدم مثلا لحد يكونس مولو بمولو نايتي إما سنت بخونا ما ينحرى عزي
حاوير استوالد حاوير زيال أستطيع كاود ما حاوير كاتوخا عائل كان تقابر كان منوار زيبل ما يتحقى من دستي أتحفظوا بزيق بعض حذر من حراس زيبل ما يخن بعينة زرب ما أخذ زيبل مدفعات كي يبتح خن بذكاله زيهم دليهم عمل من زبهان بنت لما تصارحس بستقال مثلا تعاطوا من عصاي الضحى الصالحات تطعينهم سننا صرارحو هزبنا صرارحو كاود ما نتبرع إنا نتساليه وصل النور النبي مثلا جيرو تنزي كم بذكاله كم استخلاقنا لم تنتفنع إلى مزمة وبناتنا واللي جمسيه فنزي تزيلتها قدعت كم يوكلنا سريوت نورتهم يوتها قدعت تتقالي لسنة زي توضع جنا كنت سوى وكنزار واللو عايدة لنا انزلنا بزقبع بديتايل مالكي بزرزر لا تنزقر إذن خاصة تسنع إلى مزمنة وجناتنا تنردعت هاي إستوي جنة تتغالي من يستوون وجن إستوي جنة إهراك الله من يستقرايون بفولي كوميتي تايشو نزو قدائزي يسار إذن فنزي إذا قدائزي بفلاي عاوي هيوتن المبرات نجيسها انوات بقدينو سلازي الرأي بزرزر متنعتي لأنما تحدين قدرنا عم حراك اللي مولو نمولو الرجاجة سلو مولو نمولو لأنما تحدين السرجاجة زوم كان قدم يلون ناي ديرا كلها من قصة حرا كوميونيكيشن بيت تحسب حالاتي عطوا نبسو بزنورة أو كنت تصير إلهم لأيام تم ودينيكات تم زرق فاليوم زيتو تفو زنورو زرق فاليوم نبرت يعني زنورو አካላትን ወልቀሰባትን አውቁጥር ይሆነው ስለዚህ በሙሉ ተካፊፉ መስተወደ ለደነት ህግ ብዙግባ በስተማለ መንገድ የተረጋገጠ ገምጋማት ምንቀቃፋት ወዘተውን ሁሉ መስተካየደ መስፈረ ነህናውን ህዝብ ያዘለና ከፋፈ መረዳት አባይታውን ጀምሮ ፌደራል መንግስቱን አረጋግጦ ኮስቸገርና ተረጋገጥና እርግጠኛ ዝኾናሉ ጉዳይ እናውህን ገውረይና على نبرة يكون هذا هو يبحث مقداتي إنه كن جورينا بيراك الله من الحراون مصدر من السقينا إنه كن جوري إذا الكسب كلنا فنزيدي سرعات زلوا من جدينا الله ونجورو بشكل ويخينا قادم ويخينا قادم نوصل مسرح مالتي فنزيدي هدئنا ومكتة تعيشوا عرسك إلي يتعرس لزلو يحقون سنة بحتة مالتي جدايزي كاز حقي لأننا خمولته بدأ حيلتات ويسوات والكسوات متعلموت خمولته سنة زي بلهم بدرجة خنا حتى سلم دلي فدرال من قصون بدرجة ناي سوات ناي نزو وارمسل ويركسر حانا نولع نسل وحدة من قصة استغلتها يتحاسوا سوات كلهم وحتى سنة زلهم نجمة فرق في جبرة لكن عاتفات مرد عتاتات يكوين زلو خافتن تفنع إلى مجوز وبناتنا يكون بستفل عليه من جدي يكوي زلو تنجزي يتركع صفان مجرد شيء بخون بتغانا لجن تفنع إلى مجوز وبناتنا بزحي كواوش منتشح باتي حلو مالتي باتي كوميتي ناي كالجندرن كوابي ان تفنع إلى مجوز وبناتنا زرقاقين مليسهم كتعيشون بتوفقهم نبرة بجوة درجة من زيتها نهاية بدعات بنحق بألنا زحاتك تموين تنظيمات وزناتنا دماء تجارو الرجاج دماء هذا تدرك كتشلو بدلي وين مليسهم كتعيشلو وإن عقدات تفكر كوميتي تتعيشوا من كفراتي زلو درجة كلهم كفاية حجز مصر بቤተሰብ ደረጃ ተዘለና ካስተዘለና በጀት በቀጥታ ተመድቡ ለህድ ቤተሰብ ዝምትን ለህድ ስድራ ዝምትን ንግዲው ማለት ይመረጋግ ይኸውን ገንዘብና ተዋሃለ ኮይኑ ግን ተዘወዝ ሸክም ድማ ከምት ተፈልጥዎ ገንዘብ አይኮነን ዘራጋግ ስና አምሮ ረጋጋ አለ ተበናኢሉ ዝመጽወገና ለመንወር ፍረክበሎ በዚህ ደረጃ ህዝብና ዝጎረ ዘሎ ትግራይ ዝጎረ ዘሎ እንቅስቃሴ ድማ አዚ በጣም ዝገረም እዩ ማለት እዩ ከድሕልሰብ ገዛ ይኮነን ዘካረም ዘሎ ነገም ሰብ ናይ መንግስቲ ተወሰነት
ገንዘብ ረኺቡ እዩ ዝሰብዙ ኢሎም በዛ ክራይ ኮነና እቲ ሁመራ ሕድ ቤተሰብ ሓደ ክፍሊ ብፍላይ ተወሳኺ ሰርቪስ ክፍሊ ዘሎ ሓደ ክፍሊ ገዛ ንቤተሰብ ተፈናቂሎም ዝመፁ ወገናትና ብነፃ እናሃበ ክሳብ ዝረጋግኡ ክሳብ ኣብ ጎንደርን ከባቢን ተፈናቂሎም ዝመፁሉ ንብረቶም ሃፍቶም ብስርዓቱ ተፈሊጡ ክምለሱ ዝኽእሉ ወገናት ክምለሱ ኣብ ዓዶም እግሪ ተኺሎም ዝንቀሳቐሱ ወገናት እውን እግሪ ተኺሎም ዝንቀሳቐሱሉ ኩነታት ክሳብ ዝፍጠር ኣይነክፍሎምን ኢሉ ከምኡ ዝገብር ሕብረተሰብ እዩ ኮይኑ ዘሎ ዝተረፈ በብወረዱ ሙሉእ ትግራይ ናብ በብኸባቢኦም ከይዶም ምስ ቤተሰብ ኮይኖም ይረጋግኦም ዘሎ ብተወሳኺ ድማ መምሃራን ናይ ዩኒቨርሲቲ ሌክቸረራት ዝነብሩ እውን ዝመፁ ኣለው ከባቢ ልዕሊኡን ዝኾኑ ሲቪል ሰርቫንት እውን ኣለው እዚኦም እውን ንቐደምቲ ደሞዞም ክረኽቦ ሓምለይ ነሓስ ዘይረኽቦ ደሞዝ ተሃልዩ ንሱ ክረኽቡ ምግባር ኣብኡ ተረጋጊኦም ምስ ፌደራል መንግስቲ እውን ዝርርብ ተገይሩሉ እዩ ስለዚ ፌደራል መንግስቲ እውን ክሕግዝ ብፍላይ ሲቪል ሰርቪስ ሚኒስተር ይሕግዝ እዩ ዘሎ ስለዚ ንኡ መሰረት ተገይሩ ቀልጢፎም ዝምደብሉ ድሕር ናብቲ ዝነበርዎ ዝምለሱ ኮይኖምን ሙሉእ ንሙሉእ ልዕልነት ሕጊ ዝተኸበረ ምዃኑ ዝተረጋገፀ ምዃኑ ኣረጋጊፅካ ናብቲ ዝነበሩሉ ክምለሱ በዘይ ኮይኑ ድማ ግዜ ከይሓልፎም ክምደቡ ዘለዎም ሰባት ኮይኖም ድማ ቀልጢፎም ክምደቡ ዘኽእል ምቹው ኩነታት ይፍጠር እዩ ዘሎ ስለዚ እቲ ዋና ዕላማ ናይዚ ኮሚቴ እዚ ካብ ዝተፈላለያ ቢሮታት ዝምልከተን ቢሮታትን ናይ ትእነት ማሕበር ልምዓት ትግራይን ማለትን እውን ተሓዊሶምሉ ብመሰረቱ ድማ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዝመርሖ ዘሎ ዓብዪ ኮሚቴ ሰፊሕ ፃዕሪ ይገብረሎ ክሳብ ሕዚ ልዕሊ 20 ሚልዮን ቅርሺ ወፃኢ ገይሩ ነዞም ወገናትና እዚኦም መረጋግዒ ዝኸውን ንግዜኡ መረጋግዒ ዝኸውን ገንዘብ ተዋሂበሎ ብጣዕሚ ዘሐዘን እዩ ግን ዘሐጉስ ነገር እውን ህዝቢ ትግራይ ልቡን ገዝኡን ከፊቱ ዘተሓባበሮም ዘሎ ዘሐጉስ እዩ ናይ ሓውና ግርማይ ገብሩ ናይ ቪኦኤ በቀዳም ክሰምዖ ከለና ሓደ ወዲ ትግራይ 40 ዓመት ኣብ ጎንደር ተቐሚጦምስ ካብኡ ክፋናቀሉ ከሎ ብጣዕሚ ይሕዘን እዩ እዚ ቅብል ከለኹ ግን ዘሐጉስ ነገር እውን ብዛዕባ ናይ ህዝቢ ትግራይ ብጣዕሚ ዘሐጉስ ሕጂ እቲ ብላዕሚ ናይ ሓገዝ ምኽኣቱ ኣይተገረን ክእል ሕጂ ናይ ሶማልያ ክልል ብጣዕሚ ዘሐጉስ ነገር 10 ሚልዮን ከም ዝለገሱ ሰሚዕና በዚ ኣጋጣሚ ከዓ ንክልል ሶማልያ ክብረት ይሃብኩም ክብል ይፈቱ በዚ ተበጊሰስ ካልኦት ኤንጂኦ ናን ፕሮፊት ኦርጋናይዜሽን ከም በዓል ትእምት ውን ማረት ውን ካልኦት ክልላት ሓገዝ ዘበርከትኦ ኣሎ ዶ ቀፅሎ ዝሓወይ እዚ ሕዚ እንታይ እዩ ተኸፋፊልና ዘለና ስራሕ ንቀደም ናይተን ክልላት እሞ ከብርህ ክልላት ሰፊሕ ድሌት እዩ ዘሎ ዳርጋ ኩለን ክልላት ክበሃል ይከኣል እዩ ንምሕጋዝ ያው ሶማል ከምቲ ሰሚዕኹምዎ ዘለኹም ናይ ኢትዮጵያ ሶማሌ 10 ሚልዮን ቅርሺ ንውሃብ ካልኣቶምስ መፅኦም ብናይ ዓዲ ሽማግለታቶም ኣቢሎም ኣረኪቦም ልዕሊ እቲ ገንዘብ ብጣዕሚ ኢንተረስቲንግ ዝኾነ ነገር ኣብ ናይ ኢትዮጵያ ሶማሌ ሻዕብያ ክወረና ከለውን ቀልጢፎም ዝወስኹን ቀዲሞም ዝመፁን ናይ ኢትዮጵያ ሶማሌ ኣጆኻ ዝበሉ የነት ሰራዊት ኣብ ግንባር ከይዶም ህዝቢ ትግራይ ኣጆኹም ጎንኩም ይበሉ ኣብቲ ኩናት እውን ቅድመ ግንባር ክንኸውን ኢና ኢሎም ቀልጢፎም ዝመፁ ንሶም እዮም ነይሮም ስለዚ ንኻልኣይ ግዜ እውን ሕዚ ክፉእ ክጋጥመና ከሎ ቀልጢፎም መፅኦም ኣጆኹም ፌደራላዊ ስርዓት ሓቢርና ዝመስረትናዩ እዩ ክፉእ ነገር ንግዜ ኣጋጢሞ ኣሎ ግን ሓቢርናኩም ኢና ጎንኩም ኢና ሳሕ መወዳእታ ብገንዘብ ጥራሕ ኣይተፀሩና ዚ 10 ሚልዮን ተራ ገንዘብ እዩ ዝለዓለ ነገር እዛ ንኩላትና ብፅቡቅ ብመስዋዕትነትኩም ዝለዓለ ፃዕርኩም ደቅኩም ኮፍ ኢልኩም ዝሃነስኩም ሃገር ማንም ኣየፈሳነ ጎንኩም ኢና ኢሎም ዘሕለፍዎ መልእኽቲ እዩ እቲ ዝለዓለ ብተመሳሳሊ ቤንሻንጉል ጉሙዝ ካብ ጎንደርን ከባቢኡን ክንብል ከለና ያው ካብ ቻግኒ ከባቢ እዚ ጣና በለስ ዝበሃል ጃዊ ከባቢ ዳንግላ ወዘተ ዝበሃሉ ከባቢ እውን ብዙሓት ተጋሩ ነይሮም ናኦም ተፈናቂሎም ናብኡ ዝኸዱ ማለት እዩ
ስለዚህ ነው ቤንሻንጉል ጉሙዝ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ቤንሻንጉል ጉሙዝ ምስ ኣብኡ ዘለው ናይ ማሕበር ልምዓት ትግራይ ኣመራርሓ ቤንሻንጉል ጉሙዝ ዘለው ብሓባር ኮይኖም እዮም ነቶም ወገናትና ጠርኒፎም ተኣኻኺቦም ካብ ዱር ገደል ኣኪቦም ኣብ ኣሶሳ ከተማ ክረጋግኡ ገይሮም ብኣውሮፕላን ኣዲስ ኣበባ ንመቐለ ክመፁ ዝገበርዎም ማለት እዩ እዚ ልዕሊ 200 ወገንና እዩ ከምኡ ኮይኑ ተኣኻኺቡ ብስነ ስርዓት ጉድኣት ከይበፅሖ ናብ ትግራይ ክመፁ ዝገበሩ ስለዚ ቤንሻንጉል ጉሙዝ እውን ካብቶም ቀዲሞም እዚ ስራሕ እዚ ዝሰርሑ ነቲ ፌደራላዊ ስርዓት ሓቢርና ምሳኹም ኢና ዝበሉ ካልእ ክልል ክርሳዕ የብልን ማለት ካብ መጀመሪኡስ ምፍንቃል እናሃለየ ጀሚሩ ብትኩረት ዝከታተል እቶም ዝተፈናቀሉ ወገናትና ድማ ተበቲኖም ከይተርፉ ጉድኣት ከይበፅሖም ኣኪቡ ሓብሒቡ ብኣውሮፕላን ኣሳፊሩ ዝሰርገ ቤንሻንጉል ጉሙዝ እውን ተመሳሳሊ ክብሪ ክወሃበሎ ማለት እዩ ዓፋር እውን ቀዲሞም ብተመሳሳሊ ክመፅእ ኢሎም እዮም እቲ ንፌደራል ስርዓት ዘሎም ውግንና እውን ቀዲሞም ይገለጹ እዮም ካልኦት ክልላት እውን ኣምሓራ ክልል እውን ከምቲ ትሰምዕዎ ዝነበርኩም ኣይተ ንጉሱ ጥላሁን ኮሚኒኬሽን ቤት ጽሕፈት ሓላፊ እዚ ይኹን ሰሚንዎ እዩ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ኣምሓራ ድማ ነቶም እዚ ወንጀል ዝፈፀሙ ብትኩረት ርቢ ቁፅሪ ፈሊና ንሕዝ ኣለና ኢሎም ብግልፂ መግለፂ ውፅኦም ኮሚኖም እዮም ማለት እዩ ስለዚ እዛ ፌደራላዊ መንግስቲ ፌደራላዊ ሃገር እዚኣ ብናይ ህዝብታታ ድሌት ዝተጣየሸት ምዃና ኣብዚ ብጣዕሚ ክፉእ መደንገፂ መሕዘኒ ቅድሚ ሕዚ ኮይኑ ዘይፈልጥ ኣብ ሓደ ዘረ ጥራሕ ዘድህበ ብጀኖሳይድ ዝግለጽ ናይ ድሩየ ተግባር ብጣዕሚ መፀየፊ ዝወረደ ተግባር ዝፈፀሙ ኣካላት ክቐፅዕ ኩሉ ከም ህዝቢ ተመሊሱ ዝተለዓዓለሉ እዩ ስለዚ በይንና ኣይኮነን ኩሎም ብሄረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ነዚ ዝበፅሐና ጉድኣት ነቲ ዝበፅሐ ክፋእ ነቲ ዝበፅሐ ብጣዕሚ ኣዝዩ መሪር ንዓመታት ዝተዋለዱ ንዓመታት ሓቢሮም ዝነበሩ ከምቲ ዕድመ ዝበልካዮ ን40 ዓመት ልዕሊኡ መኪልካ ንቤተሰብ ክሳብ ምፍንቃል ዘውፅሑ ተራ ልያውን ጉሓሉን እንክሕተኛታትን እነዚኦም ንኩሉ ብሄር ብሄረሰብን ህዝብታትን ኢትዮጵያ በሚንዎ እዩ ጥራሕ ዘይኮነስ ብተግባር ከም ትሪኦ ዘለካ እውን ብገንዘብ ይኩን ብሞራል ይኩን ብምትባዕ ክነረጋጋእ ንሕና እውን ክረጋጋእ ተፈናቀለ ወገንና እውን ክረጋጋእ ብጣዕሚ ዝገርሞም ነገር ድማ ህዝቢ ትግራይ ክንደይና ዕጉስ ምዃኑ ከምዚ ዓይነት ምርግ ዝበለ ነገር ክበፅሖ ከሎ ተሓጊሱ ፎታዊኡን ጨላኢኡን ፈሊ ዝፈልጥ ህዝቢ ምዃኑ እናረጋገፀ ዝኸዱ ዘሎ ንሓና እውን ንካልኦትና እውን ትምህርቲ ዝህብ ዘሎ ህዝቢ እዩ ክሳብ ማልዮም በፂሖም ዘለዉ ኩሎም ክልላት ስለዚ እዚ ብደንብ ኣጠናኺርና ክንወፅሎ ኣለና ብርግፅ ህዝቢ ትግራይ ናይ መጀመርኡ ይኮነን ደቁ ተጋደልቲ ዝተማረኹ ኣብ ገደል ኣብ ዝበለ ገደል ምስ ህይወቶም ዘፅልፉ ዝነበሩ ኮነረላት ከይተረፈ ሕግን ጥራሕ ይዳንዮም ኢሉ ስጉም ተሰነን ወሲዱ ብሕጊ ከም ጦር እስረኛ ሒዙ ናብ ፍርዲ የቕሪቦም ማለት እዩ ወታደራት ደርጊ ደቁ ዝቐትልሉ ዝነበሩ ጥራሕ ኢሎም ቃልቃል እናበሉ ዘልዘልና ዝኸዱ ከለዉ እውን እንተኾነ ኣዕሪፍዎ ፅሊኢሉ ስራሕ ንጎና ህና ወገን ክኾኑ እዮም ኢሉ እዩ ናብቲ ዝኸድሉ ዝነበሩ ስርዓት ካብ ትግራይ ክወፅሉ ዘሎ ናይ ደርጊ ወታደር ዝገብሮ ዝነበረ ትዕግስቲ ዝተመልኦ ኣተሓሒዛ ተመሊሱ ንህዝቢ ትግራይ ጥቅምዎ እዩ እናኸለ ዓዲ ክንኸይድ ከለና ብዙሕ ሓገዝ ክንረክብ ብናሃረ ክንኸይድ ብዙሕ ፎታዊ ክነፍሪ ኣኽኢልና እዩ ስለዚ ከምዚ ኮይኑ ዝመፅአ ህዝቢ ስለዝኾነ ብቑዕ ተመክሮ እኹል ተመክሮ ዘለዎ ህዝቢ ስለዝኾነ ዓብዪ ተመክሮ ንካልኦት ብሄር ብሄረሰባትን ህዝብታትን እውን ይሕልፈሎ ማለት እዩ ኣባና መወዳእታ ዝሓተትካኒ ናይ ኤንጂኦስ ምልከት ሓደት ባንኪ ቁፅሪ ዕላዊ ኮይኑ እዩ ኣብ ኩለን መረበብ ሓበሬታታት ዩትና ካልኦት እውን ዝሓይጋ ካልኦቶም ኩሎም ኣብ ኣልፋ ነጋሪ ካልኦት ዌብሳይታት ኣብ ናይ ዓዲ ውሽጢ እውን ኣብ ናይ ርክብ ህዝቢ ዌብሳይታት ፌስቡክ ብምሉኡ ክውዛዕ ጌርና ኢና ስለዚ ኣብ ወፃኢ
ዘለኹም ዝተፈላለዩ ኮሚኒቲ እውን ኣድራሻ ዝብምውሳድ ዝተፈላለዩ ምንቅስቃስ ይገብረሉ ኣብ ዓዲ ውሽጢ እውን ዝተፈላለዩ ከባቢ ዘለው ተጋሩ ብተመሳሳሊ እነዞም ወገናት እዮም ክሳብ ንእርዳታ ንምጥያሽ ዝግበር ፃዕሪ ኣብ ጎንኩም ኢና ኢሎም ኣለዉ ኣብዚ ኮሚቴ እዚ ኣባል ዝኾና ማሕበር ልምዓት ትግራይ ማለት እምነት ድማ እቲ ኮሚቴ እዚ ይሰርሖ ካብ ዘሎ ምርግጋዕ ስራሕ ዝጎድሎ ነገር እንተሃልዩ ክሕግዙ ድልዋት እዮም ኣውቶማቲካሊ ብገንዘብ ይኹን ብካልእ ይኹን ማለት ናውቲ እውን ንምሕጋዝ ንኣብነት ማለት ብናውቲ ደረጃ እዞም ወገናት እዚኦም ናይ ኣብ ሓደ መንበሪ ገዛ ክኾኑ ከሎ ዘድልዮም ኣቑሑ ንምሕጋዝ እውን ድልው እዩ እዚ ተነሲሩ ተውሂብዎም ኣሎ እናተኸታተሉ ክሕግዙ እዮም ማለት እውን ማሕበር ልምዓት ትግራይ እውን ብተመሳሳሊ በብኮሚኒቲ ወፃኢ ዘሎ ይኹን እናንቀሳቐሰ ኣብ ውሽጢ ዘሎ ትግራዋይ እውን ብምሉእ ኣስተዋፅኦ ክገብር ብምግባር ክሕግዙ ድልዋት እዮም ክእለት ድማ ከምቲ ቀረባ ግዜ ሰሚዕኹምዎ ዘለኹም ፍርቂ ቢልዮን ዝኣክል ቅርሺ ጠቕላላ ናይ ትግራይ ልምዓት መዲባ ኣላ ፍርቂ ቢልዮን ዝኣክል ንሓደ ዓመት ማለት እዩ ንዝወፅእ ዓመት ብዕላው ገይራ ኣላ ፍርቂ ቢልዮን ዝኣክል ቅርሺ ዝተፈላለዩ ናይ ልምዓት ስራሕቲ ንማሕበራዊ ኢኮኖሚያዊ ልምዓት ዝጠቕሙ ትግራይ ዓበይቲ ፕሮጀክትታት ዝስርሑ ንምሕጋዝን ንምድጋፍን ወረዲ መዲባ ኣላ ካብዚ ብተወሳኺ ኣብዚ ውሽጢ ኮይኖም ተጠቀምቲ ክኾኑ እዮም ካብዚ ብተወሳኺ ግን ብዘላቕነት ንምጥያሽ ነዞም ወገናትና እዚኦም ኣብ ትግራይ ኮይኖም ክንቀሳቐሱ ከለው ንዘድልዮም ዘላቒ መጣየሺ እግሪ መትከሊ ስራሕ እውን ብዝለዓለ ደረጃ ክትሳተፉ ብሓላፍነት እዚ ከም ትወስድ ያው ኣብቲ ኮሚቴ ኣብሪሃ ኣላ ክፍተታት እንተሃልዮም ክእነት ክትሕግዞ ዝግባእ መንግስቲ ዝዓበየ ነገር ተሃልዩ እውን ሕጊ ይግለፀልና ክንሕግዝ ኢና ኢሎም ኣለዉ ስለዚ ክሳብ ሕዚ ካብ መንግስቲ ቁፅር ወፃኢ ዝኾነ ነገር እውን የብልና ሓደ ተመረጋገፂ ገንዘብ ልዕሊ 20 ሚልዮን ዝኣክል ቅርሺ ኣውፅኡና ኣለና እዚ ናይ ሶማሌ ከይወሰኹ ማለት እዩ ከይመፀና ኣሎ ኦልሬዲ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ካብ ዝመድቦ በጀት ወጪ እናኾነ ክሳብ ሕዚ ወፃኢ ዝኾነ እዩ ስለዚ ተወሳኺ ገንዘብ ካብ ወፃኢ ይኹን ካብ ዓዲ ውሽጢ እናተወሳኺ ከይድ ከሎ እናሓገዘ ንእግሪ መትከሊ እውን ክኸውን ይኽእል እዩ ካብዚ ተወሳኺ ዋላ ትካላት ዘይነበሮም ገንዘብ ዘይብሎም ተቕሊሎም ብሓልታዊ ስራሕ ይኹን ዝተፈላለዩ ስራሕቲ ተማርዮም ዝነበሩ ወገናትና እውን ተመሊሶም ክኸዱ ዘይኽእሉ እንተኾይኖም ኣብ ናይ ሴፍቲ ኔት ፕሮግራም እውን ከከፍዮም እቲ ናይ መንግስታዊ ሴፍቲ ኔት ፕሮግራም ናይ ማለት ዘካይደ ሴፍቲ ኔት ፕሮግራም ኣብኡ እውን ተሓቂፎም ክሰርሑ እዩ እዚ እቲ ሰነዳት መጻር ኢና ዘለና መን እንታይ ንብረት ገዲፉ መፅኡ ከመይ ጌርና ተጣይሽናዮ ናብ እንታይ ደረጃ ይበፅሕ ናው እንተተመሊሱ እንታይ ክገብር ይኽእል እንታይ ክሰርሕ ይኽእል ክኸይድ ተመሊሱ ኸይዱ ባይዘወ ገለገሊኦም ካብ ተፈናቒሎም ዝመፁ ወገናትና ኣብኡ ኮይኖም ኣብ ጎንደር ኣብ ቤንሻንጉል ኣብ ጃዊ ኣብ ቻግኒ ከባቢ ኮይኖም እናደወሉ ተመለሱ በቃ ኣረጋጊእና ኢና ድሕሪ ሕዚ ሓቢርናኩም ኢና ንመውት እምበር ዝኾነ ድርዮ ዝኾነ ትምክሕተኛ መፅኡ ንብረትኩም ይኹን ህይወትኩም ዝኾነ ነገር ኣየስሕብ ሓቢርናኩም ንመውት ኢና ተመሊስኩም ምስ ይብልዎም ኣለዉ ምክንያቱ ዓበይቲ ፕሮጀክትታት ዘለዎም እዮም ዓበይቲ ሆቴላት ዓበይቲ ናይ መዘናግዒ ቦታታት ወዘተ ኢንቨስትመንት ተማርዮም ዝነበሩ ኣብና ዓበይቲ ናይ ሕርሻ ስራሕቲ ተማርዮም ዝነበሩ ወገናት እውን ኣሎ ስለዚ እዚኦም ክረጋጋዕ ከሎ ክምለሱ ከለዉ ከመይ ጌርና ኢና ክንመልሶም ኣብዚ ዝተርፉ እንተኮይኖም ቆሪፆም ተቐሊሎም ይንኸድን ዝበሉ ኮይኖም ከመይ ጌርና ልዕልነት ሕጊ ክግበር ጌርና ብፌደራል መንግስቲ ክግበር ዝግበኦ ብኣምሓራ ክልል መንግስቲ ክግበር ዝግበኦ እውን ተገይሩ ናይ ትግራይ መንግስቲ እውን ዝሕገዝ ነገር ኩሉ ሓጊዝና ከመይ ጌርና ንጣይሾም ወዘተ ዝብል እዚ ብዘላቕነት ዝጣየሽሉ ስርዓት እውን ይወፅእ ኣሎ ብዘላቕነት ካብ ዕለታዊ ሓገዝ ዘይወፁ ተኮይኖም ድማ ብሴፍቲ ኔት ኣብኡ ኣትዮም እናተሓገዙ ቀስቀት ድማ ዓርሶም ክኽእሉ ዘኽእል መንገዲ እውን ከምዚ ኮይኖም ክፍለዩ ዝኽእሉ ኣካላት እውን እናተፈለዮም ዘሎ ስለዚ ናይ ኩሉ ኣካል ምትሕብባር ዘለዎ እዩ ስራሕ ዝኽእል እየ ዘሎ ይቐኒልና ብጣዕሚ ደስ ዝብል እዩ ናብታ ተኽልተ ሕቶ ዘለዋኒ ተታሓይዘን ሓደ ሕጂ ብዚ ሰዓት እዚስ ናይ ተጋሩ ኩነታት ኣብ ከባቢ ጎንደር ባህርዳር ከመይ ይመስል ኩነታቶም እቶም ተጋርኡ ዘሎ ከመይ ይመስል ይብል እዚ ዘሕትተኒ ዘሎ ምክንያት ከኣኒ ኣይተገረንክየል እዚ ናይ ኩነታት ዓዲ ሻቕሎ ዝካየድ ዘሎ ከምዚ ኣንረስት ሕጂ እውን ኣይዝሓለን ይመስል
ንኣብነት ዝዘበልን ዘሎ ሕጂ ጎንደር ኣብዚ ተወሰነ መዓልትታት ናይ ቢዝነስ ማእከል ተቃጺሉ ኣብ ደቡብ ኢትዮጵያ ከዓ ኣብ ኮምሶውን ይርአ ኣሎ እዚ ኩነታት ሲ ክርዳእና ዘይከኣለስ ኣቀዲምካ ምቁፅጻር ኣይከኣልን ዶ ንምንታይ እዩ ክቆጻጸር ዘይከኣሎ ብናይ ኣምሓራ ኣካል ተጻዋተውን ቁሩብ ክልል ቁሩብ ኣዕሊልካናኻ ግን ናይ ክልል ኣምሓራ መንግስቲ ነዚ ጸገማት ኣቀዲሙ ክቆጻጸሩ ዘይከኣሎ ኣቀዲሙ ክቆጻጸር ዘይከኣሎ ንምንታይ ኢልካ ተኣምን ይቀኒለይ መድረኽ ንኣኻ ጽቡቕ እዚ ነገር እዚ ሓደ ነገራት ኣልዕልና ክንዛረበሉ ይከኣል እዩ ያው ብኣብ ዓይጋ ተፅዒኑ ዘሎ ናይ ኣምሓራ ክልል ናይ ኮሚኒኬሽን ቤት ጽሕፈት ሓላፊ ብዝርዝር ኣብርሂቦ እዩ ንምንታይ ናብዚ ደረጃ ዝበፅሑ ኩነታት ክንብል ከለና ብደንቢ ክነስተውዕሎም ዝግበአና ነገራት ኣለው ሓድዩ ናይ ውሽጥና ኩነታት እዩ تخالي دمان هاي دقة خناتات أنا تناوش تنا خناتات زر بزح جزء للتجارة نالو أحسرت إلى خزارة مالك ياو هذي أو كل تشخن شعاتن أنا تمرت مرتين ناقله بحالة عمد هذا كبرس كله يطلع لي كم حدا بارتي overwhelming زخنا vote كرك كله most ملو أنا برلمان أي حاجة لكن ممكن نحس كلها حالاتنا ونوصف إيجينا بذلك كان الصوم سجن للمي كان الصوم يتعيشكم يحلف 5 عامات من نحاوركم ولا بيكونامي سبرت رمتات ترخونا خمزي بمحوراوي لمحات سبرت رمتات ترخونا تماما من حلال بن عزيز الشقي يزلو يلو نسبة كرطاي إذي فلتفكم إلي اللي يلو مش حدر إيجينا هذه تقدر بغير كنت إفكام حاول خابة متراي كنت إفكام السجيز من الرجاء كنت إفكام يتم زغورلونا وراد لا يكونون سرارحة قرلدات كنت إفكاك ملئ بمجوار بقراءة كابنة سرع شجرات دما بلعلم تحقي ساعات تحزون مجوار ذات فأسد يحقك حتت بمجوار عقل زي مثلا تغيرين عفت ظلو بوطة بقول مكانيات ما هذي بالغالب يقدر نتعلم ما عقنا بسال سرقة الكعب المجوار لكن خنا فتح إلى لا قارنا أتينا هذي مالك إذا أمرت أول من الأميري ثاني بارك نمرات مدحرس مملاتي رقم يقول لي وهذا كل عقنا اللي يحزون شجراتهم فتحوا كتبسن يأتي شجراتنا منفتح خصوصا لنا البارتي هذا من ترحيله هذا مش هو الناس فالذي هذا جد إذا شجرتي أنت هناك مفتح سلبي كأنه أستوزي بكرة تعاري عام حركة كلل قولي في الرئيس اليوم أو قامت كللاتهم بتنظافة شجرات اللي عليه لحد ما يفشل في شجرة ولا وجدت ولا مالك هذه حاجة جزء هذه أتفو نفتحنا وعلى ترجم له هذا حاجة إحنا اللي جنبنا شجرات مالك فهذه بحاجة نمرة أنا نزوي التاجر بيا لحد بيا بالحزب هذا نور له ناي دخلنا شجر كان يتوصل كان زمان حدشت نجرات نور اللي زي الذي كان كيف هو معبد كان كيف هو خشنتن كان كيف لايف ستايل كخير زي ده اللي نبي زي ده اللي نحضر التكفي زي ده اللي حرس تاجيله تفعل عليه نجرات كجبر ختكان لو تخمات قالوا زي ده اللي حرس تاجيله لاني جرافل بنور من قبل واحد صالح زي كون الليل وده حتى كواحد ورده ويزلنا لمالك الفيديو ما عندي بعمل كل ما حسب رئيس منقصوني جاي ولكن زي دي كاس منقصتي من مستات كل جزء زهرت لا يوجد حتى كات بحر منقصت القوت لا يوجد طلبين من الشعوب لو تفاصيل كان لحضرات السابق كفتر له بدل ما تفتير الله أوريدي من بحكي من اللي فيكونه فالذي نذي فليتو كقلت في مورين معي زيادة جزئيات سيستم زي أنا كتصف تحديا زي أخن زي أنا جورنا أنا متسلم أنا كقلت في من اللي اسمه حاورن بحذي هالي زي ياو rapid response بالحل أو governance وشتي عند rapid response زي رخي حورتك لو مشي واجنا رجل الثاني فإحنا رئيس تحدي
ለካዚያ ከንዚያት فتحيلو ከዛ ግዳ ዝነበረ ተሐሳሳን በህያንስ ማለት አይ ዛ ነገር ቢያ ፎቶዋ ዘይካሉ እዚ ስለዝሓዙ ዝብል ርእይቶ ክስታብ ዝሕዝተ ጸቢናዮ ነዚኣ ድማ እንትና ድማ ዛርእቶ ዚኣውን ክንሰብር ዋላ ተኻቲዕና እውን ክንእሙኖም ብሕርቤት ኢልና ሞ ተቕተይና ተዲራ ናብ ተግባር እንደገና አይ እዚ ነገር እዚ ከባቢ ምሕዳር ወይ እዚ ከባቢ ዘሎ መሓው ክገብሮ ይኽእል ሚል ናብ ተግባር ያት ፎር ኤግዛምፕል እዛ ነገር ቢያ ትስራሕ ወይ ጉቦ ይውቃ ወይ ብዘመድ ኸይታ ወይ ገለመለ ናብ ዝብል ዝተሳሓሓት መንገዲ ያት ማለት ስለዚህ እዚኦም ተደሚሮም ኣብ ውሽጥና ዘለው ጸገናት ሕዚ ፍተሽ ዘለው ብውድብ በመንግስቲ ተንፈሪ ዘግብረና ዘለው ኻላይ ጊዜ እምቀት ክልዎ ተሃድሶ ቅድሚ ሕዚ መጣናሉ በእምቀት ፈትሽና ሽግራትና ወሲድና ብሕጊ ዝእለ ብሕጊ ክእለ ብምሽግሻግ ብምስትኽኻል ኣሰራርሓታት ብምስታ ወዳድባታት ብምቕያር ክስተኻኸል ዝግብኦ ነገር ብምሉ ኣስተኻኺልና ክንኸዶ ኣለና ነዚ ዘለና እዚ ሓደ ነዚ ሽግር እዚ ገፊኡ ነዚ ነዚ ሕዚ በጥሕና ዘለና ብፍላይ ኣብ ጎንደርን ከባቢኡን ዝተርኣየ ብጣዕሚ ኣፀያፍ ዝኾነ ናይ ዘርኢ ናኸል ዝገበረ ቅስቀሳን ምጥፋእን ግን ናይ ወፃእ ሓይልታት ይድ ዘለዎን እቶም ብሓይልና ዝሰዓርናዮም ብኩናት ተሰዓሩ ትምክሕተኛታት ኣፀንፊኦም ፀኒሖም ነዚ ኣጋጣሚ እዚኣ ዝለዓለ ብርኪ ክጥቀሙላ ስለ ዝኽኣሉ እዩ ናብዚ ብጣዕሚ ግፍዓዊ ዝኾነ ተግባር ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ እውን ዝኣተወ ተሎ ብፍላጥ ድማ ኮነ ኢሎም ዝሰርሑ ኣካላት ኣሎ ካብዚኦም ውሽጢ ምናልባት ለምኾነ ዝተዘርጋሕናዩ ግሲ ናይ ቴሌቪዥን ናይ ሚድያ ዳሃሰሳ ዝበሃል በዋና ዝፍለጥ ወይም ናይ ሶፍት ዲስከሽን ዝበሃል ሓንቲ ዶክተር ኣታት ሆነ ኢንተርቪው ሰሚዕኹም ትኾንኩም በቃ ግልፂ ብግልፂ ሕግዙ ከም ዝነበሩ ኣብ ግልፂ ዘለው ፅንፈኛ ምሁራን ኣብ ግልፂ ዘለው ፅንፊ ዝኸዱ ሰብ ሃፍቲ ተወዲቦም ነዚ ኣብ ኢትዮጵያ ብፍላይ ኣብ ጎንደርን ከባቢኡን ኣብ ኦሮምያ ኣብ ኮንሶ ከምቲ ዓንተ እውን ዘልዕልካዮ ወዘተ ዘለው ምንቅስቃሳት ኣብኡ ዘሎ ሓይሊ ብሓደ ወይም ብካሊእ መንገዲ እናረኸቡ ይሕግዙ ከም ዝነበሩ ብግልፂ ቀሚጦም ኣሎ ንኣብነት ናይ ኦነግ ዳውድ ኢድፋ ዝበሃልን ኣመራርሕውን ኣብ ግልፅና መጠን እዞም ዝተወደው ፅንፈኛ ሓይልታት ናይ ምሁራንን ሰብ ሃፍትን ይረኸቡን ስፖንሰር ይግበሩን ከም ዝነበሩ እናው ጌራላ እዛ ዶክተር ቢዮ እና ዋና ታርጌቶም ድማ ያው ግደብ ዘሎ ግድግዳሴ ኢትዮጵያ ብሓደ ወይም ብካሊእ መንገዲ ክጓተት ምግባር እንተኽእልካ እውን ተተክል ንምግዛእ ዝግበር ምንቅስቃስ እዩ ካብቲ ኢትዮጵያ ግብፅን ሱዳን ዝወፅሖ ስምምዕነት ዝቃወሙ ኣካላት እዮም እዚኦም ገንዘብ ኣሎ ምሁራዊ ዓቕሚ ኣሎ ናይ መርበብ ሓበሬታ ዝውዝዕሉ ዓቕሚ ኣሎ እዚ ተጠቒሞም ናይ ኤርትራ መንግስቲ ምስ ግንቦት 7 ወዘተ ዝበሃሉ ናይ ኢትዮጵያ ተቃወምቲ ኣካላት ብሓባር ተኣሳሲሮም ይሰርሑ ኣለዉ ገለ ገሊኡ ድማ ብዘይፍላጥ ነዞም ኣካላት እዚኦም ኮይኑ ዝሰርሕ ድማ ኢሉ ወይ ገንዘብ ተታሊሉ ምስ ዘለዎ ድኽነት ወይ ድማ ዘለዎ ቅሬታ ወዘተ ወዘተ ዝወፀሉ መሲልዎ እዞም ሓይልታት እዮም ዙርያ ተሰሊፉ ዝገብሩ ዘለዉ ዘይፈልጥ ማለት ናይ መን ገዛ መን ዝበሃል ሰብ ይወቃዕኹም ዘለውን ከይፈለጠ ኣብ ልዕሊ ህዝብና ከቢድ ጉድኣት የብፅሕ ማለት ስለዚ ዝተኣሳሰረ እዩ ናይ ውሽጥና ሽግር ኣሎ ነዚ ናይ ውሽጥና ሽግር እዚ ንሕና ከንጢፍና ብዘይምፍታሕና ከባቢ ምፅዋዕ ዘለና ከባቢ እውን ከክንድቲ ናይ ካሊእ ናይ ኢትዮጵያ ከባቢ ቀጢፎት ሽግር ክፈትሐ ዘይምኽኣሉ ፕላስ እቶም ብሓይልና ዝተዓርናዮም ትምክሕተኛታት ድማ ነዚኣ ክብለፅላ ብምኽኣሎም ምስ ናይ ወፃእ ሓይልታት ተኣሳሲቦም ድማ ዘርኢ ናይ ምጥፋእ ስራሕ ክገብሩ ብምንቅስቃሶም ኣቀዲሞም ድማ ልዕልነት ትግራዋይ ኣሎ ተጋሩ ከምዚ ገበሩና ኣለዉ ኢሎም ብቆድኡ ብዝነዝሕዎ ዘርኣዊ ፕሮፓጋንዳ ነተሓሳስባት ብዘይፍላጥ እውን ዝኣተወ ናይ ሕብረተሰብ ክፍሊ ሓዊስካ ብፍላይ ተመሰረቱ እቶም ትምክሕተኛታትን ብቃልስና ዝተዓርናዮም ኣካላትን ዝገበርዎ ምንቅስቃስ እዩ ሕዚ ከምቲ ናይ ኣምሓራ ክልል ኮሚኒኬሽን ቤት ፅሕፈት ሓላፊ ዝበሎ ኣምሓራ ክልል ኢናት እዩ እበ ምስቲ ቅድሚኡ ዝነበረ ኩነታት ዝነፃፀር ኣይኮነን
يترجع كونتات عنده بأنصار بزخنا من قبل كل مجال حزونه قصر على أكلات فإنسان حيلك هذا كان تقدم له كذا من جنرال البحر الأركتنا يسهل الصوت اللي ما الصوت ما يسيله تلعى عيله أمن جس أنا غير من جس غور بي في وانا دليته لكن ما الصوت ما يترفع فكاتل الزوجان يفتنه لا يوت أي لا عندما فرشة يترفع بكاتل يترفع كان جماعة مالي لا يذكرنا أنا أشتري أغلبنا أنا إنزل مالتي لا يجينا إذا تزلي إذا ذكاء يدلو أبي مدبرات ونجلو خبر كلهم من أكاتل منه اليوم جم حاجات كان يخونوا يسألون قلنا هذا لا يصير اللي غير كن جم أكلات اليوم حاجون عارفون كم زي كأمة زي جم أكلات اليوم دمنا مش ملا أو تبرع جم تأثر ملا عن غيرهم وتقع سواء فتشون نمبر جم غير أي ناتات ممكن تستنى حيلات سوانا تقرأتهم ما سنتان مساعد بقارات ولذي بقارات ما سنتان وسيخا تحدي كتبتات المجواري أنا جن نايسين حيلات جنب الساعات كنكو أو حدا ما عندك نقولني نايلم كسمع وكل يوم سمع لنا ماله زين حيلس وتحضر من مثال فتة حدا ما نجزأت حد من حاجة ماله صراحة نقول أنت غير واضح عدوني في اللتونا زين حيلات اليوم عارفين كم زي أمتك سامو داتا بايدوي فنايجت الدكتور تجارته أس ناي تس بعضات تجارته لازم حيلات اليوم سامو داتا بتجيفنا بجنجة حاجة كنا تساوي بنجورة بنيرنا بمورا حاجة كنا جمنا ونكون كفلين أصلي الذي يوم حيلات اليوم تعرفين كسامو داتا فتشون معهم يمكن شعرنا غير بتناس نقولنا لنا كابتي ناقوندر قربوس قبل يومنا ودبك أتيه بدحريو حدا قلت حتى اللواني بدحريو سبات إلى موت يوم اللو حتى مرة قاعد كابتم تكست غيرهم سولدو سبات تعريفهم زلوا زنوبر زلوا حجي نبر تجارو نبرتي أبغندر يكونوا بجماعة كاوز نبر زلوا هلو الناتهم كميو كاتاتلهم كلا حدا قاعدوا خقاتهم خل بزبليو حتى قريبهم أنا بحنساب غير كمن تختمل سلي أنا نابود دخاتهم خاب زمال السكا أبشجر إذا شجرجي بناي وشت يودب مصراي بزبل حسكم كذا اللهم من قدي بحكي كفتح يمثل ده نقابلنت بناتي أنت مالتي بسلام زنك أساسو زلوا ودبات أو استعد مالتي سفح بزبالة متحب بار مالتي عينتي سلازسي سرح له بحق فتح له مسلكم زوجت مصراي زبل زلوا زبل نايز حاونا حتى تخاني عن توي سيفتي نايتهم أب جامنا بجندرون زلوا خلتي أنا أمريكا أنت ملسك الله يغني له سبب ما هذا عبد أو عبدي زلوا نجار بهذي عبد سو كحمق الله تنتبه ما كنا نقدم نايس تشد معنا خمسة زلنا زيد تشهد قدام نزل بهذي يكون بتقل عليه بالداركات بتقل عليه نهيزه بالداركاته مناطق نادك نفسه ناسيك محضرات نمران محضرات أين توجته تقدم نزل من أنت تقدم نزل حق منجستي لأنك حق قبيلك بمرأة بمسألة منجستي لو يكون منجستي نادي كل قطعة تقول ناون بكارت زينا نقصه يقول التحفظ وعمل الزجلي فلذي التحفظ هذه تتحيزو يوتمن كفقات بكار زلو مدب دماغ مدب وهذاك كلهم بيراو الدواتي بيت مقر مجلسي نايسرح فتان مجلسي وجهة ونزرانات أنا تيري وقدم ناوشت قدر هذنا نايوت أحرمتات إيد أتاونت ناقر سمنا ناوشتنا شجرات جن بزيهم بزم نايدك خنفات كيف ساوينا نهاهم بقبقوا منا ملسنا جن نوشتنا جن بدن بخمسة رئيناي نوشتنا خمسة رئينا كنين كلنا استغلتا عديت نجرات الله عز حز اوان حيزنا يزلنا سلطان نفرت كيرنا بس سلطان نسو نقول كلارينا كنربح من كساقف لنا ويس نعيز بإنا نقلب لنا بيضو كل شوي نمزني طاولة على الكساد حسب لنا وزي تمزيني شاريو مودعات ما كنت تفاي منستر يولو إلا وزهونا نايس تعدسونا نعماق درجة من تايبات حل زبد
تخجل في بدرجة مالك حبيب اللي هناك عندما كلنا مسمرنا نفرا يكونن يساري بوليسات يساري استراتيجيات بتجوار تفتينهم بتراك ريكارد سلط إيكونوميا ومعبال زمسو قالونا كاوزي بمالك جلو تجمي فتات ما شجرات له أو فتات ما تجمي مثل يعطيخونو شبان ما بقون دو ما يكرا أكاديمية أتحفظوان تجواراتني نظام ما يكرا أتحفظوان تجواراتني زبهالو ممريسان تهدي نايسنا نحضر قلتات كنسر فريق ورولو يقولوا كوينا له وزي معنات وي ببقحات كم بروجكتات كم نايلم حتى حتى عينا فتسمون من جلنا وحافتهم يتنوهم تقلوات جمع تكالتفنا موريهم ملسنا من جلنا ملسين زقبوا موريهم زقبوا عايز يعطي أجزاء تفول إلا حنا ورهم زقبوا أجزاء أي جبرنا نزول ببقحات قدعي أو ببقحات زي حتى من الكزياتي حيلي أكال سرم تعليم بدرجة خدمة كسري بتجوار نأخذ أكال نبتعته نجحنا يكون بارتي عوان بتوزتون ياو غير تقدر رأي مالك إذن بحثي جرنا بذكر فإن الناس إذن بحثي كان كفايتنا شكر كان زكاة من نقدم خليته والدين من دستي وغير فإن الناس يعطي مثل ذي كمتواي سيدي أو ترتب كعرتو يقول لون مالتي نظام كان بحينة شجرات نهالونا أو وش تنكحتن أو سبيل الناس نتحاوزوا ما كان خلق الجبر بجبتن كواوي أو النت ما كواوي يكون ذات مثلا بيرو أنا ودي ودي زخوا ودي بيرج نزخونكو يخم زخون جل نزل مخنعات تذكر وخنا يكون عقالين تقبل نتقول المالك فلذي كم بيرو خسر ودي زرزر بيعرفون حتى استمسرته جمجامات من الثقافات كان على كفاية تحقيق كايد ولا لذي مدة مع الزناوي هاي تفاتوا زجبر ولا تسويتات زجبر ولا بتوجدنا تنام سراي خيدي من الفتوى ولا مالتي أو زترفوا أو محرك القواب زلوا مثل جندر قواب زلوا يكونوا بتنافس على الكلمات هذا الموضوع عن حرج بهال القواب يكرر لنا أكثر قواب من شوا ولا كفالنا يوجان كفالنا جندر خمود أجمع قوابته قواب زلوا بملو أو زلوا تقرأ يكون قال إحورة كفالنا يا محرك للنار بأكثر ذات هيوتي زلوا ولذي تقدر إنك تأسك هذه يقدر القواب يكونت بقوم كروي لما جينا كان تفاحذي سليلي ما يتم تحت حيلي انتقل زنك تأصل للقاعي وانا حركة للمنجسي ذي بعض نازته ما يشتشكر ما يشتخلفك فتح ثم ما يدك حيلتات بالماء أو زخون يكون بغير صلاة يصحوا البداء كي يصح بالماء بتنكي متكتان يزنه ما يفضل المنجسون كم تقوليه يعني برايم مينستر عزيزم كرجال عافية هذا التحيلي الذي توانا وحسنا فوزي زي ولا تقوله الدين يجيهم بمولان تدميرهم هذه فلو ولا تسمع إلى بسجات مقنعات ولا تسمع إلى الناس وجمعوا تسرون على مثل الناس زلة نجمع رأيت عن توحدوا عن جزيف نور هذه تخوار من الرجال السمرة كان مش زلة الذي أفتخوار زلة وزنات ناود بعد أراونك لك أخنت أيام حركة اللي ينبر بالله ياو ناس انتهت حيلي زي صحو ودعاتات وحسنا ولا زي وانتهونا وانا سرح نحب نعلمنا عن نخوار مسترسرة ولا انتهونا بذل على درجة كل الحالات المتوسيدين كفاس لذل الفدرال من السود حالات المتوسيدين عاتيس لذل ناس حيلين كاتجيرس لذل كل بيقول نقصوهم بجلسة بتنتظر نعمل رجع من فترة لذل مثل زول بشوف حق نعمل صح تجمير رسول الله منتنا في يومي منتنا عزيزي عم مندستي بقلنا تحب تقديره بحر حزي أزخنا كنت براوي قدعت يكون بدل كان بيوضح ويحسن معنا عزبنا لأننا تحكي تقدرنا عزعتين يفدر على المندستي اللي يدخل جنبنا احنا أقول بتركي يقرأ عن الكتاتل اللي ما مالك اوكي
أنا نمتك كأخذت يا خبر بقى أتو جرانكيل أنت عايز بزلهم نمتك كا نزح حدش ولده future generation زلوا نمو واحد سي أنت عايز تقبر لهم ناو نقعدتو ناي future generation ما راح تكونوا مالتي أبروسي قا بناتي وجن كيرس قبلس ناي سلت أنقذ أبوانك أني term of office نبلوسي كله دول الله دولكم تأمنوا زي أنا يمودات حتى مو بدحريو عدل ندجنا قاب إثيوبيا كحتتيو زي أمبارك بكم أيتقرن كيا. صبح نتوقع الملكة يا بترجع دامي تجنجي من تجلي سوني يا أنا تجران كنت فلتوا اللي تجارة مسؤولي كوني تجاري كسر أنا بقول كله بركي سمانا حدين سمانا كنتم سمانا استجاد الجميرو كان سان شعات الجميرو مستجاد له تجارو أزوم بزحفيه فلازم نتفق عمونجو ولدتات بر نتفق يا بقعة مسرة بجورة بقعة مسرة بجورة كاوكا تيلون تم نبارات بسطور بتنجا جامل يزارو بتجارو يزارو أو حدث كنت سنست بوعي بترجع جامي بخبري استناوته بزحت مش بقعته نهلو نتحدش ولده بوضع خدنا لنا يلمو لغيرهم مالتي من قصة سلطان يكون لا يود بحالة في النت لا يقوم زلو سنزي خيدي قصلي بتنافر من جدي أما جمرة خواب نتمتفقا قبوء مدلاون أنا أسرار حن وسيلو يكاد ولا ينوت بحاول بخالي من قبل جني يشرح المصالحي نعمل ورد محاور فينا لأن تسعة شمون تنرح سميت ميتاو درجة كوسيلو لأن تسعة شمون تنميتاو كساق رواز بنورني مرداتا حدثنا يونيفرسيتي جراديويتس درجة حجمو ما يكتبات ما يكنتي وحلاف النت ما ورد محاضر حلاف النت مكتلات ورد كابيني بيقولوا تحدث ولدي بحذي ناي 35 أدمو باونا تحكم زلو من عسئل في جمو زلو طبيعو نبار زنورك سلايزو انتقال لاين بنلو هذي عم محدار صراحتي اللي مستمعك سلايزو صراحتي اللي ما ننقصاوي حلاف النتيلة كم جو ولا العلوة مرارة حتقنا بعد ما يكون يسرح بتعاني سموات زخونك سلايزو تاكي نورو تقال انتلو وتقرح ስለዚህ ምትፈሳ ወላ ሰራራ ሐዘ ይጨልማሉ ምድላው ላይ ዘይ ተቆረብናሉ ጀምሩ ውድብ ምትፈሳ ካታክ ጀምሩ ካብ ታክስ ሰፊዝ በሃል ወይ ማኸላ መራራ ሐዘ በሃል ብርኩን ጀምሩና ምትፈሳ መስረህ ናታታቱ ይሰሚሑ ናፍት على መራራ ሐወል በተመሳሳሊ ከም ዳንቶ ዝገለጽኩዎ መስረህ ወጪሉ ጉቡ ምድላው ተገይሩሉ بقوانو كافت بناولة دات متقفع بزرعي عقرات كمتقفع نتفايد يصريحو مسبوق عاتمو من نحلو قوتو لو أنا بوغن يزقاومو مالتي قوتو يولو من زولو كن مسبوق عاتم من نحلو نمارس سنزي الله نتقفع نسرح سنزغونا نتقفع قبل قوم مزلو قداي سنزغونا نتتقو حزوون بأطفال الناس لا تفكوا زهورو نبارات المرارحة كلوا نايب جن أرست الرأيني بتتركعي بقوا خونا الله نمتكع كم سنة كدم جنريشن وين كم جنريشن براو لرز بحال ده خونا الله بزقباعي نبض بزقباعي فرد بزقباع حلاف الناس كسبتن المدلاء يقبر الله زولون خط حاجة الله مالتي فلازم زي كيحكو زناس بتعاني فايبرانت زخونه ولدو علويو يناس يزح فاز فايبرانت زخونه بقوع زخونه ولدو نتنبار ناتكو نخات أخطو يعطي كونن نسخو سيلو وقبو مدلاو تجيرولو زكاية والله كنت تلستقوا عيفات وزحات نبارات أمرار حنا بصوري سني نهنا هزو النوكات علي كمو كتفل تتحيز اللمو نتغفع نسلحون أخل مدلاو تجيرولو يكايد سنزلت سايد يبصل يزلو سلذي أنا أو سبق تراكي يزلو في لاينا يفيل إف كاب ما خلى مرارحة جميرو كاب طلع على مرارحة سبق
ዝብል እምነት እኒኒ